سڵاڤ بینەرێ بادینان، سڵاڤ بۆ بینەرێ بەرنامێ ستونامرازە. ئەڤە مۆ گەشتنێ خەلەکە کەدیش بەرنامێ ستونامرازە کو بەرنامەکی تایبەت ب ئێزیاوەی گرێدایە. بینەرێ ژا دڤێ خەلەکێ دا ئەم دێ سەر چەند بابەتێن گرنگ ئاخڤین کو گرێدای ب ڕەوشا ئێزیاڤە و جڤاکە ئێزیاڤە دگەل پارێزەر ئەڤین خودێدا. کاک ئەڤین تو بخێراتی بۆ بەرنامێ ستونامرازە. کاک ئەڤین هەکا ئەم شوێ پرسیارێ دەست پێ بکەین بەلکو توژێک وەکو پارێزەر تە یا گوه لێ بووی کو ئەڤە چەند ڕۆژێکە یانی بابەتێکی هەری گەرم نها دناڤە تۆرێن کۆمەڵاتی دەل فەیسبووکی دا هەیە ئەو ژی لەسەر گرتناوی گەنجی ئێزدی ئەوێ کول موسل هاتیە گرتن و بێژین بریارە سێدارەدان یان حکومی سێدارەدانی هاتیە سەرە ئەوێ بریارێ چاوت بینی وەکو پارێزەرەک. دەست پێکە سوپاس بۆ پرۆگرامێوە و بۆ ستافی پرۆگرامی. بەڕاستی هەر ڤی کەیزیدا من مەعلوماتت باشە تێدا هەین ژبەرکو ئەز پارێزەری ئێک شوان تۆمەتبارا بووم ئەوێ توێ کەیزیدا ئەو کەسەی ئەس پارێزەری وی ئەو دەرکەفت پریار هاتە پێ فراج کرناوی بەڕاستی شک ئەوی کەسی تۆمەتبار خالد وەک دیتەنا من ئەتڤێ داوێدا ئەو پەلگێت هاتینە کۆمکردن سەری مرۆڤی بەڕاستی گەلە گەلەک نەتک قەوەت بوون کو ئەف مرۆڤە بێتە ئیدانە کرن سەر ڤێ ماددەیش بەرکو ماددا ڤی مرۆڤی چار سەرەیەک یاسایا دژی تیرۆرەیە ئەف یاسایا ئەنژی ئەف بابەتە ئەو پەرگە تایبەت ماددا چار سەرەیەک نەسەوێدا تێتە دیار کرن کو ئەو کەسی سەر ڤێ تۆمەتێ تێتە دەستەسەر کرن یانژی تۆمەتبار کرن عقوبەوێ ژیت گەشتە حەدێ ئعدامێش بەر ڤێ چەندێ ژی دایمەن دایمەن دادگاه ئەلوێ سەروێ چەندێ ڕوننێن کو بەڵگێ قەوەت هەبن یان ژیەت قەتعی کو سەر ئەف مرۆڤە ڤی ئەف تۆمەتە کریە یان نە. هەکە ئەف ئەدلێت وانیچ یان بەڵگێت پەیدا بین سەروی ئاڤا کری بن سەر شەکێ و سەر تشتەکی نەی دورست نەی ڕاستەوخۆ بڕاستی پریار تێتە دان کو ئفراج کرناوی. ئەس وەک پارێزەرەک بڕاستی دیتنا من ئەو پەلگێت هاتینە پەیدا کرن سەر ڤی مرۆڤی نە گەلەک مەکۆم بوون و نە دوێکێ بوون کو مەحکەمە ڤێ پریارێ بدەت. هەر ڤێ چەندێ ژی پریارا مەحکەمێ یە قابلی تەمیزێە و وەکی مژێ زانیش پارێزەرێت هەڤالت خوەێت تو کێزیدا ئەو پریارە هاتە تەمیز کرن برامبەر مەحکەمە تەمیزە عراقە فدرال البەغدا ئەکید ئەو دادگەهش دێ ڕونێتە سەر جارەکە دی هوری دەوام پەلگا خون تەڤاو دێ ڤەدی نەکە باش سەرکەتن وە سوێ باوریە دامە کو ئەو پریارە دێتە ڕەد کرن عەونەتا خودێ. بەلێ هەر وەکو مالباتەی دای دیار کرن بابێ دەیکای دای دیار کرن کو وان بژی بەلگەیت هەین کو کوڕێوان کەمپێ دابوو یعنی کەمپا قادیە دابوو یعنی ئەو بێژن پۆلیسێت کەمپێت شاهدێن خەلکێ لە دەرکەی شاهدە یعنی ئەڤە چوو گرنگی پێ نێتە دان ناو مەحکەمێدا. بەلێ گرنگی پێ تێتە دان و هاتینە نڤیسینەش ئیفادا وان کەساویت بینە شاهدە داوێدا کو ئەف مرۆڤە ڕۆژە ڕوودانێ الوێ دەرنەبوو بەلکی الجیەکی دوور بوو و درێژیەکە درێژ مەسافێدا ناڤبەینا جیێ وی و جیێ ڕوودانێ هەبوو لێ چەندە مەحکەمە ژی دوو جیێ دوو جۆرێت ئەدلایە تێنێت پەلگا ئەوەن قاری بێژین وەک شاهدێت ئیثباتێ و شاهدێت نەفیێ الڤێ دەر شاهدێت ئیثباتێت ڤی کوڕی ئەو بوون کو ئەف کوڕە الوێرێ نەبوو جیێ ڕوودانێ نەبوو جیەکی دوور بوو ئەو وشک ڕۆژە بیروەریە کەرەساتە شنگار بوو ال 3/8 2017. ئەو تۆمەتبارە وێ دەربووێ ڕۆژێ و گەلەک کەس هەبوون ژی ببوونە شاهد برامبەر دادگەهێ ژی کو ئەف مرۆڤە ڕۆژە ڕوودانێ لە جیەکی دوور بوو و نەی ئامادە بوو جیێ ڕووداوێ بڕاستی ال ڕەخێکی دیژی ئەم قاری بیژی پەلگێ تیثباتێ پەلگێ تیثباتێ دڤێ کێزیدا بڕاستی بتنێ ئیفادەک بوو ئەو ژی ئەو کەسێ بریندار بوو ئەوی کەسی تیفادێت خۆدا دیار کرن وی ئەف کەسە دیتیە و تەشخیسەم بیژنێ بڕاستیش هەرچەندەش لای قانونی ڤە ئەو تەشخیسە نەگەلەکە بقەوەتەش بەرکو چو دەلیلێ دیژ تەعزیز نەبوو پێکو دادگەه بگەتە سەر پریارە کە موکم بۆ تۆمەتبار کردنا ڤی مرۆڤی لێ هەر تنێ ئەو تەشخیسە بوو ئەکید هەر دێ زڤرینی چین بێژینە ڤە ڕەیێ دادگەهەیە قەناعەتا دادگەهێ هەندەک پەلگا چێ بوو ئەکید ژی دادگاه ژی هەر ڕێکێت دەتە هەر کەسەکی ژی تەعنێ بکەتە لوێ پریارا خۆ گەلەک جار ئێزی بێژن دادگەه یا هاتێ مەتفوع کرن شندەک کەسان ڤێ یعنی تشتێت هۆتێ نەکرن ناڤ مەحکەمە وان دە. ئەز باوەڕ نەکەم بخۆ وەک پارێزەر مت شەکێورە دیت ڕاستی ئەمت ناف دادگەهێ دابین ئەڤە تەقریبەن ماوێ پێنج شەش جەرسەک تێدا هات نەکرن ئەز حازر بووم تێدا مە تشتەکیۆ نەدیت بەلاکس دادگەه دائیمەن یالوێکێ کو پەلگا لێک کۆم کەت پەلگ هاتنە لێک کۆم کرن بەس ڤی کێزیەم قاری بێژی گەلەک پەلگێ تەمام هاتنە لێک کۆم کرن کو ئەڤ بریارە بێتە دان ئان حوکمە سەر بێتە کرن. دیتنا من مگۆتەتە ئەڤە ئەم بێژین ڕەئیە ڕەئیە منە ژبەر کو ئەڤە پریارە دادگە هەیە هەرە چاو بتەن ئەو پریارەیە موحتەرەمە ئەم ناچبت بێژین ئتیهامەکێ بکەین هەکە مە چوو پەلگێ بقەوەت نەبن. ئەف دادگەهکردنا ڤا مرۆڤایە ژی بێژی مەرحەلا کۆمکردنا پەلگا بڕاستی گەلەک خەربەتە کەفتێ یەکش وان ئەف لێکۆلینە لڤێل دادگەها تەحقیقا شەمال بوو پاش هاتە گۆڕی بۆ شێخان پاش ئەوێ چەندە ناگەهێنێت کو دێ هەندێک دەست درێژی تێدا دەکرن کو جێ ڕوودانێ بێتە بەگواستن بۆ جهێکی دی. بەلێ ئەکیدە ئەو ژی تاسیراتت خۆیت هەین وەختێ جێ ڕوودانێ بێتە گۆڕین وەختێ ماوەکی درێژ بێتن من بەری نۆکە بۆتە دیار کرد مە گۆتە تە کو ئەو تەشخیسە ئەو تەشخیسە هاتیە دانان توێ و فەترێ دە هەکە تو بێی فەترە 2017 و تەشخیسڵ 2019 بێتە کرن یانکی یانی نیزیکی دو ساڵە فەرق بوو ناڤبەینا ڕۆژا ڕوودانێ و ناڤبەینا ڕۆژا تەشخیس کرنێ. دو ساڵ ژک تشتەک یانی ماوەکی گەلەکی درێژە وەس توێ چەندێش دوێ باوریە دامە ژک بڕیارا تەمی دادگەها تەمیزێ دێ سەرڤێ چەندێ ڕاوستێت کو دو ساڵ فەترەکە درێژە سەر تەشخیس کرنێ ئەز باور کەم تاثیرا خۆ گەلەک دێ هەبتن بۆ ساڵحێ ئەڤی تۆمەتباری. پێتڤیە تو وەکو پارێزەرەک پێتڤیرە مالباتای چی بکەێ باشە؟ نقطە هەرە گرنگ ئەو بوو تێدا خالە هەرە گرنگ تەمیزکردنا داوێ و وەک پێحسیابیرەوە کە هاتە تەمیزکردن تەرکیز سەر هەندێک خالا دێتە کرن ئێک شوان خالا کو ئەف مرۆڤە وی پەلگێ تەقدیم کرین کۆ ڕۆژە ڕوودانێک جێ ڕوودانێ نەبوو دوو کو ئەو پەلگێت ئەم قاری بێژی یەت کو سەر هاتیە ئیدانەت کرن ئەو ژی تەشخیساوی کەسێ بریندار بوو یە پاش هاتیە عیلاج کرن و هاتیە دادگەهێ وی شادا خۆ دای ئەتوێرێژدا ئەوی شاهدیژی ئیفادەکە یە درێژ بوو یعنی ماوەی درێژ بوو نابەینا ماوەی ڕوودانێ هەتا ماوەی تەشخیص کردنێ نزیکی دو ساڵە دو ساڵ کەم تشتێک ئەکید ئەوژی خالەکە گرنگ بوو کو سەر ڕاوستین خاڵە دیاسێ ژیێ ڤی مڕۆڤی نەبی 20 ساڵە ژی واکو ڕوودانێ دات فترا ڕوودانێدا ئەس باوەڕ کەم ژیوی بەلکیش 18 ساڵی کەمتر بتب چەند هەیڤەکە ئەڤەژی ئەوەکە کو کێزێ ڤی مرۆڤی لازم بزڤرتە بیژنێ بۆ مەحکەمە ئەحداثە نە بۆ مەحکەمە جیناتەش بەرکو 18 تەمام نەبیە بەڕاستی ئەس متأکد نینم ئایا 18 تەمام بوو یان ژی چەند هەیڤەکت کێم بوون هەکە کێم بن ئەو کارتێکردنەکە لێکەتن بریارێ ئەکید دێ کارتێکردنەکە مەزن لە پریارێتە کردن و هەکە سەروی چەندی بتن دڤیا پریار بێتە ڕەتکردن و بزڤرتەوە و ئەف کوڕە بێتە ڕەوانەکردن بۆ دادگەها ئەحداثە یا سنێلا ژبەرکو ئەوەش 18 ساڵی کێمترە. هەر دیسا تیاسای عراقیدا بڕیارەکە هەیت بێژتن ئەو کەسی ژیوی نەبتە 20 ساڵ ناچێ بتن عقوبا سیداردانێ سەر بێتە دان ئەو ژی ئەکیدت ساڵحێ ڤی مرۆڤیدا هەیە ئەکید ئەف خالانە و چەند خالێت م دیار کرین مەحکەمە تەمیزێ دە سەر سەکنت و وەستوێ باوریە دامە دێ پریارەکە باش بۆی هەبتن. بەلێ ئەم گەلەک جارات بین یانی دۆسێت هۆدا دێ مالباتێت وان کودێ 10 15 محامیا گرن یانی هەبوونا بێژنەوان محامیان کو پارێزەرە ڤی جۆرێ مەزن یانی هەرێکێ 10 15 بچن کارتێکردنێ دل بریارێ کەتن. نەتوێ باوریە دە باوەڕ کەم یانی تا کارتێکردنەکەەوەی مەزن نابێت ژبەرە بێت چەندە ژێ ماوەی دو ڕۆژە سێ ڕۆژە گەلک تەلەفۆن بۆ من تێن ئایا چەند پارێزەر دێ چەند شەرت نینە چەند پارێزەر بن شەرت ئەوە ئەو پارێزانە چاوە دێقارن ڕێکی درستە بکاربینن یانژی سەرخالێت درست سەکنن کو ئەو خالێت فایدێ مرۆڤی دکەن ژ بتری گەلەکیا محامیە بەلکی بۆ ئالی ئیعلامێ ڤام قانی بێژم بۆ ڕاگەهاندنە تشتێکی باش بێت نویسین سەر فەیسبۆکی بەلکی تشتێکی باش بێت بەس لێ هەر دیساژی بلام ژبیر نەکەین ئەڤە داوا کە ئەم بێژنە خسوماتێدا هەی لایەکی دیژی هەی بەڵاف کرناوێ و پێزانینێ توێ سەر ئەنتەرنێتی و انتشار کرناوانژی تاثیرەکە سلبیش دێ هەبەتەن هەر سەر وێ داوێ ناچێ بتەن بەس دیتنا من یعنی هەکە ڕونشتنەکە چەکە باش هەبت سەرڤێ کێزی بۆ ڕەوانکردنە بۆ دادگەها تەمیزێ و چاوە قایم بێژن ڕەیەک بتن کو دادگەها تەمیز بچەکێت هوری سەرێ کێزی ڕاوستێتن دا بقارتن ئەو ژی ئەوان خالا ببینێت ئەو خالێتم بێژیش بەرکویرۆ ڕۆژ ئەوە خسومەیە هەر طرفێک دەبێژتن ئەزی حەقم یاژی پەلگێت منە کاملن ئەوان تشتی بۆ ئاشکرابی ئەکید مالا طرفی دیژیت بێژن. و هەر دیسا ژەم دەبێژین ئەم حەموو ژیت بێژین هەکە ئەف مرۆڤە ئەو بێت کۆف کریارە کری ئەم حەمول گەلوێ کەینە ئەف عقوبە سەر بێتە دانان بەس لێ چەندە دیارە ئەنو الدیف پەلگێت هاتینە دیارکردن و الدیف نەبوو ناوی مرۆڤی لە جی ڕوودانێ یە دیارە نۆڤی مرۆڤی ئەف تشتە نەهاتیە کرن بەر vê چەندێژی ئەم حەمووش گەلوێ چەندینە کو کەسێک نێتە ظڵم کردن مافی کەسێکیش نێتە بڕین هەر چەندە ژێڤە پریارە سیداردانێ نە پریارەکە سەناهیە دەبێت ئەف پریارە بێتە ئاڤاکردن سەرپەلگێت مەکۆم و یە قەوەت دا کەسێک تووشی ظڵمەکێ نەبتن لێ بێتە کرن کو ژیانە خۆش دەست بدەت سەراکارێکی وی نەکری یانژی دەست تێدانەی. بەلێ گەلێک جاران یانی بەرێنگی شێک ینی دەمە خەلکی قەچەغیت کردن ینی دیار با کوشتن دیار با بریندار کردن. ئایا ئەو بژین ئالی قەچەغیە بە کو تشتێکی ئالی مەحکەمەی زێدە ناکەتن بۆ ڕاکو؟ بەلێ بەس چو تشتەکی هۆسا بۆ دادگەهی دیار نەبیە کو نەڤە قاچاغی بوو یان ژیەو نەبوو یانی هەموو پەلگێت هاتینە بەر مەحکەمێدا کو ڤی مڕۆڤی کارێ کڕین و فڕۆتنێ کری وێ چوی کو هندەک فێقی بکڕتش ڕەخێ شنگال و توێ چەندێدا ژک هەر سەر ئیفادا بابێ کوڕی و سەر ئیفادە وی کەسی بریندار دبێژن کو ئەم ژ جیێ سوکێ ئەم چۆین ئەم دچین نیزیکی مەسافەکێ و لوێ مەسافێ پاش هندەک کەس هاتن دیار بۆ جیهەتەک بۆ ئەم برین ئەم خەتفاندین و بۆ ماوەکی درێژ ئەم برین چەند کیلۆمەتران برین و پاش لوێ دەر ڕەمیل مەکرن لوێ دەرێ چوو نهاتێ بەحس کرن ئایا مرۆڤ چی کارت کرد کارا لوێرێ گەلک خەڵک بێژتە کو قاچاغی بوو بەس چ دادگایدا دیار نەکرێ کۆڤە قاچاغی بوو یان نا تنێ ئەڤا مرۆڤ هاتێ دیار کرد کوڤان تیجارەتەکت کرد کڕین و فرۆتنا فێقی بوو مادە پیڤازا و هەندێک دەغەلێت کڕیارێ کو بێت شوێرێ بکڕن شرەخی سووریا دەخل کەن و بێت بۆ ڕەخی شنگال وە. بەلێ کاک ئەڤین بێژین کەش ئەلی جڤاکی ڤان بحث بکەین یعنی گەلەک جارا دویش چێ بۆتە گۆیارێ کرد بەڤە چەند ڕۆژە کاش ڕەخنە جڤاتە ڕۆحانی ئەزیەت تەکرن کو دەبێت ئەو تشتێکی بکەتن ئەن مالا بابێ شێخان جڤاتە ڕۆحانی یان بەر مەسئولیەت ئێزیدیە یعنی دیتناتە ئەوە هەکە ڕابن بریارێ غەیرکەن یان ئالی جڤاکی بە بچن گەل مالادی ڕونێن تشتێکی بکەن چی بێت بکردنێ باشە. بەلکی ئەف بانگەوازی نەبچەکێت متەخەر هاتن. ئەز دبێژم متەخەر هاتن ژ بەر کوش لایە قانونی ڤە بریار هاتە دان. تنێ دمینتن ئایا هەکە سوڵحەک چێ بوش نوکە ئەم بقارین سەروێ سوڵحێ محاوەلەتەکێ بکەین تاثیرەکێ بکەن یا ژی محاوەلە عەفوەکێ بکەن بۆرا عەفوەکە تایبەتت بێژنێ لێبۆرینا تایبەت ژ بەر کو پریار هاتە دان. ئەف ئەم دبێژین ئەف بانگەواز هاتنە کرێ یان ژی جڤاتا ڕوحانی یان ژی کەسێ تێزدی بەرپرسێ تێزدی هەکە قاریبانت بەری پریارا دادگەهێ محاوەلەکە ڕونێ گەڵ تەڕەفێ دی و دیار کەم بۆوان کوڤا مڕۆڤا چو تێدا نەبوو و سڵحەک بێتە کرن ئەکید کارتێکردنەکە مەزن دێ هەبات ڤێ پریارێدا و ئەف مڕۆڤەش نۆنەت گەشتە ڤی ئاستێ نوها مت تێدا بەس لێ متاخر بوو گیرۆ بوو ئەف مخابن گیرۆ بوو گەلەک و گیرۆ بووناوێژی گەلەک تاثیر هەبوو سەر ڤی کوڕی ڕاستی. یعنی هەتا چە دێ توی متفائلی و تو وەکو پارێزەر توی متفائلی کو ئەف بژین ئالی تەمیزێ بە ئەف بریارە بێتە هەلوشاندن بە. وەک پەلگەت هاتیدا دابین کرن شلایێ پارێزەرێ دڤی و شلایێ بنەمالا وی ڤە بۆ دادگەهێ وەک خالێت هاتینە نڤیسین ب گرنکی شکست داننێم بڕاستی من باوریە کە باشە هەی کو پریارا تەمیزێ ژک هەکە ڕونشنە کە باشش دادگەهە تەمیزێ سەر هەبت و بهوری سەرڤێ کێزی ڕونێن وام پەلگا ئێکۆ ئێکۆ گەنگەشە کەن ئەز باوریە کە بەنزن منە هەی یە بقەوەت کو ئەف کوڕە دێ دەعواوی ئێتە ڕەد کرن و دێ زڤرتەڤە ژی و ئەز باوریە دامە ژ ئەف کوڕە دێ مستەحەقی ئفراجیش بت. هێڤیدارین کو ئەو گەشتنە بژین ئەو تەمیزە بێتە کرن و ئەو بریارە بێتە هەڵوشاندن و ئەو گەنجەش بزڤرتە ناف مالا خۆ و دا چوو ئاریشی دی بید نامن هەکە ئەو ئاریشە خودێ نەکەتن هەکە ئەو کەسانە هاتە سێدارەدان یعنی ئالێ جڤاکە ئێزی ڤە ئالێ وان کەسان ڤە ئەوێت کو تهمەت سەرێوان دا ئیناین. بێژی مشکلە بتر مازن بتر نافوان تایبەت لە شنگاری. بێ گومان یانی هەر تشتەکی چێ بتن ئەم بێژین هەر فعلەکێ ڕەد فعلەکێ هەی بێ گومان هەکە تەثیرەک ڤی کوڕیات یان ژێ و سیدار دانە بێتە دانا سەر ڤی کوڕی و ئەو کوڕی بەری وەکی بنەمالان ژێت بێژن و وەکی پەلگێت داوێ ژێت بێژن بێ گومان یانی ئەو مالە ژی دێبتە جیەکی داخێ بۆ وان دێبتە جیەکی عجزی احتمالە سبەهی ژی نەتایج سلبی هەبن وەک جڤاک نابەینا وان بنەمالا دا ژی هندەک کریاری دی بێنە کرن ئەو کریارنە بڕاستی حەمان نە ئەم حەز ناکەین بێنە کرن بەلکی کە ئەف بابەتە بێتە چارەسەر کرن بەری بگەهتە وێ قۆناغی دێ گەلەکە باشتر بتش لایێ جڤاکی ڤەش لایێ کەسێت بەرپرس ڤەش قاری بێژین بڕاستی هەر دو هۆزا ژی یان عەشیرەتە تەڕەفێ دی وەک ئێزدی ژی جڤاتە ئێزدی وەک کەسێت بەرپرسیار بقارە ڕونشتەکێ بکەن بۆ ڤی خەلکی دیار کەن بۆ بنەمالا کوشتی ژی دیار کەن ئەو ژی یەکەم بین چکەم ناچی بەس بەحسێ ڤێ نوقتەی بکەین ئەو ژیت حەقن وا ژی ڕوحەکەش دەس دای ئەوان ژی دڤێت بزانن وا ژی بۆوان بێتە دیار کرن کۆ ئەف کەسە تۆمەتبار نینە بکوشتنا کوڕێوان یان ژی دەست تێدانینە سەر کوشتنا ڤی مڕۆڤی بێگومان ئەو شکە کە ببینێن کۆ ئەف کوڕەی بەریئە ئەس توێ باوریە دامە ئەو ژی پچەکێ دل خۆ زڤڕن و دێزانن کون و گونهاڤی کوڕی ئەو ژی هەلناگرن هەکە نهۆ هەندەک شۆلێ تۆسا بێنە کرن یان ژی حەرەکەک بێتە کرن وەک جڤاکی گەلەکە باشە بەلکی وەک یاسایی تاثیرای دێ کێم بتن نە گەلەکە بقەوەت بت چێتر بوش هەکە بەری هەیڤەکە دو هەیڤە بە بەس پا هەر چن نەبتن وەک جڤاکی ئالی جڤاکی دێ کارتێکردنەکە گەلەکە باشە بتن. بەلێ سەگای بین دەمێ مەش نەما هەکە پەیڤاتە دماهیە سەرڤێ کەیسی چی هەیە بی. پەیڤا برا دبایکێ سەرڤی کەیسی ئەز داخوازیش خەلکێ دکەم ئەب عەقلانەت تەعاملێ گەل ڤی کەیزی بکەن ئەف کێزە برامبەر دادگەهێ بوو ئەکید هەر دیسا ژی ئەم پرێکێت قانونی دێ چین. تشتت نە دروست ژی ناکەین چ ڕێکت خەلەجی بکار ناینین هیوی ئۆمێدت مەژی ئەوەن ئەف کوڕەژی وەک مەزڵوم یاوی دیار بتن ئەف کوڕەژی بگەشتە حەقی خۆی دروست مەدڤێت ئیساف ئەڤی کوڕی بێتە کرەرش لای دادگەها بلند یا تەمیزێ بێگومان هەکە ئەو ژی چەکێ هوری سەرڤا پەلگا ڕونێنۆ و گەنگەشەکە باش سەر بکەن بەلکی ئەف کوڕەژی دیار بتن کۆ ئەف کوڕەی بەریئە هەکەی بەری بت بەڕایتایی دیار بتن ژبەر کو گونەها ئەو ژی جحێلەکە و یەت عەمرەکی دا زوە بۆ ڕاف کریارە. بەلێ سپاس بۆ پارێزەر ئەڤین خودێ دا کو ش ئالی یاسایی ڤە تە بەحسا وی کەیسی کرد کەیسێ گەنج خالد شنگاری ئەوێ کو 90 بێژن حوکمێ سێدارە دانێ سەر هاتیە کرن کو هێڤیا مەش ئەوە کو حوکمەکی عەدلانە بێتە سەر وی کرن و ئەو تەمیز بێتە دروست کرن و ئەو بریارا حوکمێ سێدارە دانێ سەر ڕابتن و دا بتر ئاریشە دناڤبەرا ئێزیا و هەر کەسانێکی دی چێ نەبتن. گەلەک سپاس بۆ تە تو مێڤانێ بەرنامێ ستونا مرازە بووی. سپاس بۆ تە سەرچاو. بەلێ بینەرێ ژە لهرگە شماتنێ دمایە ڤێ خەلەکێش بەرنامێ ستونا مرازە هەتا خەلەکەکە دی و هندەک مێڤانێ دی چاودێریا خودێ بن.